ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى، بكماله بلغ العلا، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. صلى عليه ربه، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. ہزار بار بشویم، ہزار بار بشویم دہن ز مشک و گلاب۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بزرگان محترم، منی عزیزیں براتاں، واجہاں، چکاں اور منی قابل احترامیں مات و گہاراں، الحمدللہ کہ مروچی ما شما یک ہنچیں مجلسے ءِ توکا نشتگیں کہ آ مجلس ءِ تہا محسن انسانیت حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذکر و ثنا اور آئی سیرت طیبہ ءِ چیزے مختصر حالات شمئے خدمت ءَ پیش بینت۔ عزیز محترم، انسان اور بشر آ ذات اقدس ءِ چی ثنا اور تعریف بیان کت کاں کہ آئی ثنا اور صفت خود پروردگار ذوالجلال ءَ قرآن پاک ءِ توکا بیان فرمائینتا۔ مارا شمارا وتی قسمت ءِ سرا ناز کنگ لوٹی اور خدا ءِ شکر بجا آرگ لوٹی کہ اللہ رب العزت ءَ مہربانی فرمائینت کہ مارا شمارا از امت محمد پیدا کتگی صلی اللہ علیہ وسلم۔ اے یک ہنچیں دولتے، اے یک ہنچیں سعادتے، اے یک ہنچیں نعمتے کہ ایشی برابری ءَ ہچ چیز کت نہ کنت۔ ہمے آیت کہ من شمئے خدمت ءَ پیش کت، ایشی ءِ توکا پروردگار ذوالجلال ءَ یک غلطی ءِ اور غلط فہمی ءِ ازالہ فرمائینتا کہ مسلمان وتی دل ءِ توکا پیدا کننت۔ خداوند ذوالجلال فرمان کنتیں کہ لہتیں مردم ہمے سمجھنتیں کہ ما حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت بکنیں، عشق بکنیں، واجہ ءَ را دوست بداریں، بس مئے ایمان ءِ سرمایہ اور بنمال فقط ہمیشیں اور دگہ آنگو مارا ہچ کنگی نہیں۔ اللہ رب العزت فرمان کنتے کہ منی نبی گوما ہنچو کہ محبت کنگ کہ استیں شمے فرض ایں، ہمے پیما دگہ حقوق ہم منی رسول شمے سر فرض انت۔ ہنچو کہ نماز وانگ فرض ایں، روچگ دارگ ہم فرض ایں، زکات دیگ ہم فرض ایں، حج کنگ بھی فرض ایں۔ اے درو ارکان اسلام۔ کسے کہ نماز فرض بسمجھی اور روچگ انکار بکنتے، آ مسلمان بیت نہ کن۔ کسے کہ نماز و روچگانا فرض بسمجھی اور حج فرضیت انکار بکنتے، آ مسلمان بیت نہ کن۔ تو بالکل ہمے پیما مسلمان ہمائیں کہ قرآن الف لام آ چی بگر دا والناس تک یک یک آیتے، یک یک کلمہ سر ایمان بیاری۔ اگر کسی قرآن مقدس اگر یک کلمہ سرا، یک آیتی ہم انکار کت، آ مسلمان بیت نہ کن۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیزی حقوق انت امت سرا۔ اور امت آرا بایدیں کہ ہر یک حقی وتی رسول گا ادا بکنتی۔ چما حقاں چی یکی ادا اللہ رب العزت ای آیت توکا بیان کتا، آ حق استی اطاعت رسول صلی اللہ علیہ وسلم۔ ہر ودی کہ عاجز زبانا چی شما حضور نام بشکنتا صلی اللہ علیہ وسلم گوشتا۔ تو یکی اطاعت ہے۔ فرمائنیتے کہ اگر شمارا خدائے گوما محبت است، اگر شمارا خدائے گوما دوستی است، اگر واقعی شما خدائے سر ایمان آرتا اور شما ای ہبر خواہش مندے کہ خدا بھی وتی نظر رحمت شمے سر متوجہ بکاں، خدا بھی شمارا دوست بداری، خدا بھی چہ شما راضی بی بی، خدا شمارا قیامت شمے جاگہ وش بکنتی۔ اگر ای چیز شما خواہش مندے، گڑا اے نبی تو بگوش کہ منی غلامی اختیار بکن، منی اطاعت بکنے، منی نقش قدم سرا بروئے، منی ہر قول و فعل سرا عمل بکنے۔ فرمائنیتے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ بگوش اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، سرپد بکن وتی امتانا، تعلیم بدے وتی امتانا، ان کنتم تحبون اللہ، اگر واقعی شمارا اللہ گوما محبت استیں، اگر واقعی شمے دل توکا خدا عشق و محبت موجود ہیں، اگر واقعی شما وتارا خدا ادنائیں غلام و بندہ سمجھتا، گڑا شمارا بایدیں کہ خدا دیم داتگیں محبوبیں رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پورا پورا اتباع بکنے۔ اے نبی اعلان بکن، بگوش کہ خدا ہچبر شمارا دوست نداری، خدا ہچبر شمے گوما محبت نہ کنتے، دانکہ ہما کشکا چی کہ من شتگوں شما ہما کشک اتباع نہ کنے۔ فاتبعونی، منی اتباع بکنے، منی تابعداری بکنے، منی اطاعت بکنے۔ خبردار چہ منی راہ چے کموکی بھی وتی راہ را جدا مکنے۔ عزیزان محترم، اگر یک مردمے شپ روچ عبادت و بندگی بکا، لیکن اگر از طریقہ محمدیہ چے مکنتے، اگر از راہ محمد گا یلو بداں وتی نفس مطابق بندگی خدا بکنتے، سجہیں زندگی آئی ختم بی رو، لیکن قیامت خدا دربار پیش بی آئی را کوڑی بھی ثواب نہ رسی۔ عزیزان محترم، مپندار سعدی کہ راہ صفا، مپندار سعدی کہ راہ صفا، توان رفت جز در پی مصطفی، توان رفت جز در پی مصطفی۔ سعدی گوشیتی، مزنیں درویشے بیتا، سادی مزنیں عالمے بیتا، اللہ والے بیتا، بزرگے بیتا، اولیاء اللہ بیتا، عالمے بیتا۔ نفسا را وتی خطاب کا، گوشی، او سادی، ہرگز اے گمانا مکاں کہ تو وقتی کہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نقش قدم یلا داتا تو کدی بھی صافیں راہا شت نہ کنے، وتی منزل مقصودا رست نہ کنے۔ لوٹے کہ وتی منزلا برسے، محمد اتباع بکاں، رسول نقش قدمانی پیروی بکاں۔ عزیزان محترم، اللہ یک راہی دوست بیتا اور محمد را ہما راہ سرا پرینتا برتگی۔ اور فرمائنی مسلماناں، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ اللہ تعالیٰ فرمائنی تے، اے مسلماناں، شمے واسطہ یک بہترین نمونہ بصورت محمد من دیم داتا۔ یا قرآنی کتاب توکیں کہ مردم واننتے، اور یا قرآنی محمد صورتیں کہ بچارے چی پیما قرآن سرا عمل کتگی۔ اجازت نہیں کسی آرا کہ قرآن ءَ بوانیتی، وتی نفس مطابق معنی بکاں، وتی گویا طبیعت مطابق معنی بکاں، طبیعت مطابق وتی راہ ودر بگیجی۔ یاد بکاں، اللہ فرمائنی کسی آرا اجازت نہیں کہ قرآن معنی وتی عقلا چی بکاں۔ من فسر القرآن برأیه فلیتبوأ مقعده من النار۔ حضور فرمائنی تے کہ ہر مردمی کہ قرآن تفسیر آرا وتی خیالا چی بکاں، وتی دماغا چی بکاں، خدائے منشا نہیں، رسولا مانا نگوشتا، رسولا کشک سرا نشتا، وتی نفس خواہشاتانی مطابق قرآن آرا چوٹ ببا، یعنی ما گوشیں قرآن امامی تو قرآن رندا ببے، آ گوشی نا، من سرا بیاں قرآن منی رندا ببی۔ قرآن وتی رندا کاری، قرآن معنی وتی نفس خواہشاتانی مطابق کنتے۔ فرمانی ہر مردمی کہ اے سلوک بکاں گو قرآن گوما، فلیتبوأ مقعده من النار، آ مردم وتی جاگہ جہنم توکا تیار بکاں۔ اے کئے گوشگیں؟ دوئیں جہان سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمانی ز من بر صوفی و ملا سلامے، ز من بر صوفی و ملا سلامے، کہ با ما گفت پیغام خدا را۔ گوشی، اے زمانے توکا ہنچیں لاتے گویا بہروپیا در اتکگاں، ہنچیں لاتے انسان در اتکگاں کہ ظاہرا شکل و صورتا بچارے کہ عالم گندگ کایاں، ظاہرا شکل و صورتا بچارے بزرگ گندگ کایاں، لیکن وقتی نندا قرآن معنی کنگا لگنتی تو اللہ ما عرش سرا حیران، جبریل ما سدرۃ المنتہی حیران، اور محمد رسول اللہ بر روضہ پاک توکا حیران۔ ز من بر صوفی و ملا سلامے، کہ با ما گفت پیغام خدا را۔ اللہ کلام و مئے دیما ونتش، اللہ قرآن آیتاں صحیح وانا۔ اے اللہ مزنیں مہربانی ہے کہ قرآن لفظانی حفاظتی کتا۔ اگر نہ ما مرچی زمانے مردم ما گڑا قرآن لفظ بھی بدلیتگتا۔ لیکن اللہ احسان ہے کہ ما قرآن بدلیت نہ کنی۔ پرچا؟ فرمانی، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اللہ فرمانی، قرآن من نازل کتا اور من آئی حفاظت ذمہ داراں۔ یکی زبر زیری بھی تبدیل کت نہ کاں۔ اگر تمام جہان قرآن آنا کافر ببرنتی یا قرآن نہ مسیتا پش بکپی، نہ لوگا پش بکپی، بلوٹنتی کہ دین محمدی گار بکننتی، قرآن موجود مبی۔ اللہ فرمانی، اے دین گار نبی، معصومیں چکانی سینہ توکا 30 جزیں قرآن کہ ہستے محفوظیں۔ حافظ در کاینتیں۔ ارے نسخہ قرآن گا چست بکنے، حافظانی سینہ توکا قرآن موجودیں۔ اے قرآن معجزہ ایں۔ ارے تورات حافظ نیستیں، انجیل حافظ نیستیں، زبور حافظ نیستیں، یک کتابی آرا حافظ نیستیں، لیکن اللہ قرآن معجزہ ایں کہ ایشی حافظ ترا دنیا توکا ہزارانی تعداد گندگ کاینتیں۔ عزیز محترم، اللہ دین حفاظت ذمہ خدایا وت زرتا۔ خوش نصیباں ہمایاں کہ آ دین ءَ را زیر سرا کننتی، قرآن ءَ سرا کناں، قرآن ءَ وتی امام کننتی، وت مقتدی بیاں۔ تو فرمائنیتی کہ دراصل کاینتی قرآن الفاظان صحیح واننتی، آیانا غلط ونت نہ کناں، آیانا چوٹ کت نہ کناں، آیانی زبر زیرا فرق کت نہ کناں، واننتی شر، لیکن حقیقت اشیں کہ آئی وقتی مانا کنگا نندنتی گڑا وتی نفس خواہشانا زیرنتی۔ فرمانیتی، ولے تاویل شان در حیرت انداخت، ولے تاویل شان در حیرت انداخت، خدا و جبرئیل و مصطفی را، خدا و جبرئیل و مصطفی را۔ ایشانی تعبیر و تفسیر وقتی نندنتی، گڑا اللہ ما عرش سرا حیرانے کہ کلام منی گے، بلے منی مقصد اے نبیتا۔ جبریل سدرۃ المنتہا حیرانے کہ آرو قرآن منا، بلے آ قرآن اللہ نگوشتا کہ اے معنی انتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روضہ پاک توکا حیرانے کہ قرآن سرا عمل من کتا، بلے اے دگہ نوکیں راہی روگے۔ ولے تاویل شان در حیرت انداخت، خدا و جبرائیل و مصطفی را۔ عزیزان محترم، یاد بکنے دانکہ بالکل ہما ڈولا کہ منی نبی نشتہ، دانکہ تو ننندے، آ انچو پاد اتکا تو پاد نیائے، دانکہ ہما کشکا نشتا تو ہما کشکا نروئے۔ یاد بکن عزیزان محترم، تو ہر ڈولیں بندگی اور عبادتی بکنے، خدائے گورا مقبول نہیں۔ سئے صحابی یک برے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا خدمتا حاضر بیتاں۔ عرضش کو کہ بی بی، لوگ حالا ما واجہ گا صحیح نہیں، ڈنا ما واجہ را وگندگیں، بلے لوگ زندگی شما بی بی شرتر زانتاں، تو مارا کمکے واجہ نجی زندگی ء کمکے آئی عبادات و بندگی متعلق مارا معلوم بکن کہ واجہ چنچو عبادت کن۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کو کہ واجہ شپا یک حصے کہ استی واجہ پہ واب گوازینی۔ یک سیکی شپ حضور پہ واب گوازینی اور یک سیکی شپ حضور پہ عبادت گوازینی، بندگی گوازینی، اور دگہ یک سیکی شپ حضور وتی ازواج مطہراتا گفتگو توکا مصروف بیتے۔ اشاں اشکت، اشاں گو کہ وتی دلا اشاں سمجھت کہ ما سمجھتا واجہ شپ سرشپا چہ بگر تا بانگواہ عبادت کا۔ اشاں وتی دلا گو کہ واجہ عبادت و کمکاں، بلے آ واجہ توری ہچ مکن۔ سبحان اللہ۔ آئی ہچ ضرورت نہیں، توری ہچ مکن، سجی شپ توری بپسی آوا واجہ، بلے ما گنہگاریں، مارا گیشتر کنگ لوٹی۔ چنانچہ یکی اس گو چمی صحابیاں چی کہ من سجے داں کہ زندگاں، من سجے شپ آگاہ بیاں، نماز و عبادت کناں، قرآن تلاوت کناں، وفساں نہ داں کہ من زندگاں۔ دگری آ گو کہ ہو، من داں کہ زندگاں کہ استی من ہر روز روچگ دار، یک روچے دپ پچ نہ باں۔ سیمیگا گو من داں کہ زندگاں من ہچبر نکاح نہ کناں کہ سیر و جنین ای چیز کہ استی مردماں چہ خدا چی دور دارنتے، جنجالے مزنی۔ ہمینچکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور فرمان کو کہ شما ایتے ای گپ جتا؟ گوشی جی واجہ ما جتا۔ ما دراصل ای واسطہ جتا کہ ما گنہگاریں، مارا باز کنگ لوٹی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ شما زیادہ خدا ہا چی ترسے یا من گیشتر ترساں؟ شما پہ خدا ترسا چی گپاں جنگا ہے کہ آ گوشی من نکاح نہ کناں، آ گوشی کہ ما سجیں شپا نہ وپساں، اور دگری گوشی کہ ما ہمیشہ روچگ داریں، در خدا ترسا چی نا۔ لیکن شمارا معلوم بے لوٹی کہ انچو کہ من خدا ہا چی ترساں کس نہ ترسی۔ لیکن منارا بچار کہ ما وپساں ہم، عبادت ہم کناں، منا جن چک بھی ہستیں، سیر ہم من کتا، گاہی روچگ بیاں، گاہی دپ پچ بیاں۔ تو اے تمامیں چیز منی توکا ہستا، آخر دنیا ء ترک دئیگ ء مارا حکم نہیں۔ اے منی سنتیں، اگر شما منی اے سنت یلو دا وتی پیما دگہ دینی اڈ کو، یاد بکاں شما قیامت روچ ء نجات حاصل نہ کنے۔ آ بیچارگاں دگہ گپے و نہ جتگا، ہیں شریں گپ جتگا، آئی گو ما اشکی نماز وانا، آئی گوشت ما اشتگی روچگ دارا، آئی گو کہ ما وتارا گویا کہ صوفی بنائیں، ہچ نگاہ نہ کنا۔ تو اے وتی منا آیا شریں گپ جانا، لیکن رسول اللہ ناراض بی اور فرمائے تے معلوم بی کہ شما زنا منا چی بزاں وتا شر بستر حساب کنے۔ یاد بکن، اے منی سنتے، کسے کہ منی سنت را ترک بکنتے از من نہیں۔ تو معلوم بی کہ طریقہ ہمیش مارا دگہ گیشیں ما مکنیں، بلے واجہ جند عمل کتگیں حبرانا یلو مدیں۔ ہمایانی سختی سر ما پابندی بکنیں، اطاعت رسول مئے سر فرض۔ فرمائنی تی، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ فرمائنی، منی اطاعت بکنے، منی حبرا بزیرے، منی حبرانی سرا عمل بکنے، منی فرمان برداری بکنے اور منی نبی محمد فرمان برداری بکنے۔ واطیعوا الرسول، منی رسول فرمان برداری بکنے۔ لاتی مردم گوشی کہ اللہ فرمان برداری زانہ دگی چیزی اور محمد فرمان برداری زانہ دگی چیزی۔ اللہ فرمانی نا، ہچ فرق نیستی۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ ہر مردمے کہ منی نبی محمد اطاعت بکنتے، آئی منی اطاعت کو، آئی کسی آئی حبران بزیری بزا منی حبرے زرتا، کسی آیان آئی اطاعت بکنتے منی اطاعت کو، کسی منی رسول نافرمانی بکا، منی رسول راہ یلو بدا، فرمانی زانے آئی ٹھکانہ کجا بیتی۔ ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ویتبع غیر سبیل المؤمنین نوله ما تولی ونصله جہنم وساءت مصیرا۔ اے اللہ قرآن فرمائنی، ومن یشاقق الرسول، ہر شخصے کہ منی رسول مخالفت بکاں، منی رسول راہ یلو بداں، دگہ وتی نفس راہ بزیری، منی رسول سنتانا ترک بداں، منی رسول شریعتا را ترک بداں، منی رسول رفتگی راہ را یلو بداں، من بعد ما تبین له الهدى، رند چرایا چی کہ آئی دیما قرآن ظاہر بیتا، ہدایت کشک ظاہر بیتا، حدیث مصطفی ظاہر بیتگاں، رسول زندگی آئی دیما ظاہری، پدا بھی پادا پر بدنتی، وتی نفس غلام بی بی، وتی نفس راہ برو، وتی دنیا مقصدانی حاصل کنگے واسطہ نوکی راہی وتی واسطہ اڈ بکاں۔ فرمائنی تی، اور ہما راہی کہ ایوکا محمدی راہ سرا نشتا، بلکہ 124,000 صحابیانی جماعت چمی راہ چی گوستا اور خدایا مہر جتا، قرآن توکا تصدیق کتا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، من اللہ ای صحابیاں چی راضی بیتگوں۔ سبحان اللہ۔ رضامندی خدا مہر لگتا قرآن توکا صحابہ سرا۔ تو ایشاں پیغمبر کشک سرا شتگنت۔ اور فرمائنی تی، اصحابی کالنجوم، منی صحابہ ہستاں، حضور فرمائنی، منی اصحابانی مثال ہنچوشیں کہ تہاریں شپ توکا استار، تہاریں شپ توکا استار چطور روشنا۔ مردمے مسافرے کہ شپ جنگل روگیں، راہ گار کتا، استار را بچاری وتی منزل در بگیجی۔ دریائے توکا بوجیگ روگے، تہارے شپے، استارا را بچاری وتی منزلا روانہ بی، کدی گار نبی۔ ہمے پیما منی صحابہ استاراں، ہر شخص، ہر صحابی را وقتی آئی نقش قدم سرا بروتے، انشاءاللہ کہتے قیامتا گوں من دوچار کپیت۔ اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم۔ ہر صحابی اقتدا کنے تا شما ہدایت یافتہ ہے۔ تو فرمانی کہ ویتبع غیر سبیل المؤمنین، کسی منی رسول مخالفت بکا، منی رسول راہ یلو بدا، منی رسول نقش قدم سرا مرو، اگر نہ کنتی تو من بے نیازاں۔ تو ما آئی را منت نہ کناں، اونا نہ گوشانی کہ بیا، بیا، ارے انگو بیا، من نہ گوشاں آئی را۔ نوله ما تولی، ہر نیمگے کہ آئی دیم کتا روگے، ما بھی ہما نیمگا دیم تاب دے و دستا بڈے جنے کہ برو، ہر جاگے ترا وش بی برو۔ ارے ہر کہ خواہد گو بیا، ہر کہ خواہد گو برو۔ ہر کہ خواہد گو بیا، ہر کہ خواہد گو برو۔ دار و گیر و حاجب و دربان دری دربار نیست۔ دار و گیر و حاجب و دربان دری دربار نیست۔ فرمائنتی کہ منی دروازگے دپا چوکیدار نہ اوشتاتا، چوکیدار نہ اوشتاتا کہ لاتیا بلی و لاتیا میلی، نا۔ منی دروازگ پچیں، کسی مرضی بیتی منی تیلانک نہ دیاں، اور کسی اگر روتی منی منت نہ کناں، توار نہ جناں۔ کسی کہتی من دستا دل سرے نہ جناں، گلینانی نا، اور اگر کسی روتی ما یہ دستا نہ گراں، زور نیارانی۔ ہر کہ خواہد گو بیا، ہر کہ خواہد گو برو۔ ہر کہ خواہد گو بیا، ہر کہ خواہد گو برو۔ دار و گیر و حاجب و دربان دری دربار نیست۔ اللہ بے نیازے، اللہ مئے عبادت شدیک نئے، اللہ مئے عبادتانی محتاج نئے، اللہ مئے صفت و ثنایانی محتاج نئے۔ عزیزان محترم، اگر ما اللہ دربارا کائیں تو حقیقتاً فائدہ مئے وتیگیں، فائدہ مارا وتارا رسیتی، اللہ رب العزت فائدہ نہ رسی۔ مئے وتی جندے فائدے۔ تو فرمائنیتے کہ اگر یک مردمے منی رسول راہ یلو بدن، وتی نفس غلام بی بی، نفس ہر ڈولی سوج دنتی، ہما کشکا بروتی، رسول صحابیانی مومنانی راہ یلو بدا، فرمائنیتے نوله ما تولی، ہر نیمگا دیمی کتا روگے، ما بھی ہما نیمگا دیمی تاب دیں کہ برو، ہر جاگہ شت کنے برو، لیکن موتا چی رند شی جاگہ کجے؟ ونصله جہنم۔ فرمائنی ما آئی را جہنم توکا داخل کنے۔ وساءت مصیرا، باز بدی جاگہ جہنم۔ بعض مئے مسلمان نا سمجھیں، گشنتی ارے مولوی صاحبان، شما جنت بروے، مارا دوزخ قبولیں۔ ارے زبان گوما گشگ ارزانے، زبان گوما گشگ ارزانے۔ جست بکا محمدا کہ یک ساعتے معراج شپا نظر کتا چارتگی جہنما را، شپانی واب شتا، سجیں شپ گریتگی مئے گو شمے واسطہ۔ ما شمئے واسطہ شپانی نیما رسول اللہ سجدہ توکے ارس رچگایاں۔ نماز وانگیں، دعا لوٹگیں۔ بی بی عائشہ گوشی، ابرے منی چم پچ بیتا، من چاراں واجہ سجدہ توکے سرا چست نکاں۔ من خطرہ بی، من گو چو مبی، بلکہ واجہ روح پاک من سجدہ درد کا، بلکہ واجہ بیران بیتا کہ انچو دیر انتی سرا چست نکاں۔ ہمیں خطرہ بی منارا۔ من شتوں دا پاد، من دست پر کتاں واجہ گا، من چر پاد سرینتا، من گو نا سائمانی، اللہ حضورا پیشانی اس ایر کتگی، گریوگے کہ خداوندا امتی گنہگاری من داراں، ایشی گناہانا معاف بکن۔ جہنم، مئے واسطہ جہنم آس روکی اور پریشانی محمد الرسول اللہ۔ یک بری اوشتاتا نماز تہجدا، دستی بستگاں، قرآن تلاوت کنگیں کنگیں، داں یک آیتی سر رسے۔ دل وتی امت ترانگا شو۔ واجہ آیت دگہ نیمگی روگے، بلے واجہ دل وتی امت نیمگا شو، نی واجہ ارساں کئے داری۔ ہم یکی آیت سرچیر کنگے، وانی، وانی، وانی دا بلال فجر بانتا۔ کجا آیت؟ ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ اللہ فرمائنیتی کہ حضرت عیسیٰ علیہ السلام قیامت روچا وقتی کہ آئی امت کہ استی جہنم حقدار بی، اللہ جست کنتی حضرت عیسیٰ علیہ السلام، اے عیسیٰ بگوش، اشاں دنیا توکا ترا را پرستش کتا، تئی صورتش پوجا کتا، گرجایانی توکا تئی مات بتش اڈ کتا، سجدہ اش کتا۔ وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَىٰ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ؟ جواب بدے حضرت عیسیٰ، تو اشان تعلیم داتا کہ ترا اور تی ماتا را سجدہ اش کتا، تئی اور تی مات بندگی اور عبادت بیتا، تو اشان سوج داتا؟ حضرت عیسیٰ علیہ السلام لرزگا لگی۔ گشی اے پروردگار ذوالجلال، منارا چتو من یک حبری کت بکناں اشانا کہ آ حبر کنگ منارا حق نیستی؟ چی پیما من سوج اشان دیاں؟ إِن كُنتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ۔ اگر من ای سوج اشانا داتا گڑا تو و دانا و بینا، ترا چی چیر نے۔ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ۔ منی دل حالانا اے اللہ تو زانوکے اور تئی حالانا من نزاناں، تو عالم الغیب۔ پر دیما گوشی، إِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ۔ اے اللہ، اگر تو ایشاں مرچی عذاب بدیے، جہنم دور بدیے، تئی بندیاں، گنہگاراں، لائق دوزخاں، تو ایشاں دور دات کرے۔ وَإِن تَغْفِرْ لَهُمْ، اور اگر تو مہربانی بکنے، ایشانا ببخشے، فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ بے شک تو طاقت والا زبردستیں خدائے، کسی ای جست کت نہ کن خدایا، ای جہنمی تاں تو پرچی ایشاں بخشت جنت دیم the, ترا را کسی جست کت نہ کن۔ تو ای حضرت عیسیٰ علیہ السلام کو خدائے گوما قیامت چو گوشی، لیکن رسول اللہ دل پہ وتی امت ترانگا کپت۔ نی گریت اور ہمیں آیت بار بار وانی کہ گجا بلا وتی امتانی واسطہ گوشی، خدا، اگر تو اشاں عذاب دے وتی بندہ، بلے اگر تو ببخشے تی خزانے ہچ کمی نیستی۔ إِن تَغْفِرْ لَهُمْ، إِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ تو عزیزان محترم، آ رسول کہ آ شپا ہم دعا لوٹی، روچا ہم دعا لوٹی، حتیٰ کہ سکرات وقتا ہم وتی امتا را فراموش نہ کاں۔ معراج شپا خدائے ملاقاتی ہم امت فراموش نہیں۔ تو ای ڈولیں رسول کہ استے، آ بایدے کہ آئیے مردم شپ روچ اطاعت بکاں، آئیے حکم خلاف مکاں۔ خلاف پیمبر کسی راہ گزید، خلاف پیمبر کسی راہ گزید، کہ ہرگز بہ منزل نخواہد رسید، کہ ہرگز بہ منزل نخواہد رسید۔ کسے کہ خلاف پیمبر وتی واسطہ راہی اڈ بکن، نوکیں رسول راہ یلو بدن، دگہ راہی وتی واسطہ در بچینی گچین بکن، آ کدی بھی منزل نہ رسیتی۔ کسی لوٹی کہ من بیت اللہ رواں، گڑا دیما بہ قبلہ بکن برو، کسی دیما بہ رودرتکا روتی، زمامی زندگی ختم بی، رو بیت اللہ نہ رسیت۔ ترسم نرسی بہ کعبہ اعرابی، کیں راہ کہ تو می‌روی بہ ترکستان است۔ نی اگر یکی بوشی آئی رگبا وتی راہ غلطی، گوشی برو تو زانا چے عالم الغیبی ہے زانا؟ ما منی راہ ہمشی مسجد رو بیت اللہ۔ ارے بابا بیت اللہ راہ دانے، گوشی نہ ہمشی۔ سرا پہ جاہلی بدا نرسی بیت اللہ۔ یک مردمے نشتہ ٹال سرا، شاخ لمب سرا نشتہ اور شاخ بنا را تپر جنگیں گڈگے۔ دگرے گوشی، بابا تو کپے، مگہ گوشت نہ تو خدا ہے کہ تو مگہ شما کپا، پرچی ما کپا؟ ارے بلے من خدا نہیں، بلے من گندگا ہے کہ تو بنا گڈگا ہے اور ٹال سرا نشتگے، یہ ٹال کی پرشی تو کپے۔ لیکن عقل کہ مردم رو، ہوش کہ مردم رو، من تو کہیں پیغمبر ابو جہل را نصیحت کو قبول نہ کتی، ابو لہب را نصیحت کو قبول نہ کتی۔ 13 سال رسول اللہ مکہ مردمانی گوما سر جت، لیکن راہ نیتکا۔ تو عزیزان محترم، تو حقیقت اشیں کہ کسی آرا کہ آئی نظر رحمت بہ بی، اب یک حبریا ہم راہ سرا کئیت۔ اور اگر آئی نظر ٹگلتا تو سجے قرآن آئی دیما پیش بکا، آئی را ہدایت نصیب نہ بی۔ فرمانی تیں در ازل آرا کہ بہبود نبود، در ازل آرا کہ بہبود نبود، دیدن روئے نبی سود نبود۔ سجیں روچ و شپ پیغمبر دیوانا بنندی، قرآنا گوش بداری، اگر اودا چی آئی کمبل سیاہیں تقدیر تو آئی دل کدی روشن نبی۔ 13 سال مدت کمکیں مدتے نئے۔ 13 سال منی واجہ، منی نبی، منی محبوبیں رسول صلی اللہ علیہ وسلم نہ شپ زان نہ روچ زان، بازارانی توکا شو، میتگانی توکا شو، لوگانی دپا شو، گوشتی، قولوا لا الہ الا اللہ تفلحون۔ ارے ہزارانی خدا یلو بدے، یکیں اللہ دیما سر بہ سجود ببے، شمے دردانی دور کنوک ہما، شمے مصیبتانی دور کنوک ہما، شمے تمام تکلیف و پریشانیانی وقتا شمے آواز اشکنوک ہمائیں۔ فرمانی بیائے اللہ طرفا۔ گوشی، اے چونیں نبی؟ اجعل الآلہۃ الہا واحدا؟ 360 مارا خدا گونی انگا میں آپ سرد نبا، گوشی بہ درست یل دے یکی بزیرے، گڑا ما و میرے میں کار یکی شر نبی گڑا۔ قرآن گوشی، اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ اے و عجیبیں گپے۔ با 360 خدا اے واسطہ کتگاں کہ روچی یک خدائے، روچی یک خدائے، سالے 360 روچ۔ نی پدا دومی اولی خدائے باریک پدا سالے رند پدا کئے، تاکہ دم بکن شریعت پدا کار میں سجے کار کنگی انتی۔ نی ما انگا میں کار لگانڈو نبا، 360 را گونی انگا پورا نبا۔ اے محمد گوشی بیا یکی نیمگا بیا گڑا ما و توپان بیں۔ تو کدی گتا گوشی؟ تو عزیزان محترم، تو اے اشانی عقل ات۔ اے کہ مسلمان بیتاں، اے اتکاں گوشی، اے اللہ محبوب رسول صلی اللہ علیہ وسلم، ما و درستا چی وتارا سستا، ما خدائے دامنا گپتا داشتا۔ اے پروردگار محبوب رسول، مارا نی سوج بدے کہ نی ما نی و ہر چیزے وتی خدایا آواز دیں، بلے مئے خدا قربان دیریں کہ نزدیکی۔ پہ سکا تواری بجنی اشکنتے یا میزان؟ پرچی یک مردمے کرنے تو آئی سکا ہبر بکنے، ہزار گیری گوشت، ما کرنا تو ڈول جنگا۔ نی ما سکا توار بجنی یا آہستہ، دیرے کہ نزدیک؟ حضور خاموش نشتگا، جبریل ایر کپت۔ وحی نازل بی۔ فرمائنی، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، اے بیایاں ترا جست بکنا، منی بندہ، منی بندہ منی بارہا ترا جست بکنا کہ من نزدیکاں یا دوراں، تو اشانا بگوش، فإني قريب، آیانا بگوش کہ من نزدیکاں، أجيب دعوة الداع إذا دعان، ہر وھدی کہ منی بندہ منارا توار جنتے، ما آئی توارا گوش داراں اور آئی فریادا رساں، آئی مشکلا را دور کناں۔ اور پدا فرمائنی، ما ہمینچو انسان گوما نزدیکاں کہ انسان وت وتی گوما انچو نزدیک نہیں۔ ہاں، چنچو نزدیکاں؟ فرمائنی، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ فرمائنی کہ انسان را من پیدا کتا، من آئی خالقاں۔ انسان دل توکا کسانکیں خیالی پیدا بکاں، کسانکیں ارادے پیدا بکاں، دنیگا زبان گوما نگوشتگی، اللہ فرمائنی کہ منی زانا، ایش چی خیال دل توکا بیتا؟ پرچی منی زانا کہ من نزدیک آئی گوما۔ چنچو نزدیکاں؟ وَنَحْنُ اقرب الیہ من حبل الورید۔ اور ما آئی گردن شہرگ نے، شہرگا چی بھی ما نزدیک ترا۔ شہرگ و انسان زندگی، آ غرق بی میری مردم۔ تو فرمانے تی شہرگ تئی گوما انچو نزدیک نے، انچو من خدا تئی گوما نزدیک۔ تو اے ڈولیں قریب پروردگار ہے کہ بندہ بی بی تو آئی ءَ را نہ کوکار کنگے ضرورت ہے، نہ آئی ءَ صلوات کنگے ضرورت ہے۔ دستاں چست بکن خدا ءِ بارگاہ، یک برے بگوشی اللہ، آ 100 برا گوشی لبیک یا عبدی۔ حاضر من تی واسطہ، تو چی لوٹے؟ اگہ ما نیش کنیں تو مئے وتی گوشانی خرابی ہے۔ چونائی تو نماز توکا بھی اللہ مئے گوما حبر کنگے، بلے ما کہ نیش کنیں۔ اشکنگ ءِ واسطہ صلاحیت لوٹی، صفائی قلب لوٹی، صفائی دماغ لوٹی، عمل صاف بیر لوٹا تو نماز توکا بھی خدا ءِ آواز تر اشکنے۔ نماز و مومن معراج۔ تو بہرحال عزیزان محترم، تو من عرض کنگا تو شمے خدمتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہا پروردگار ذوالجلال فرمانے کہ کسی لوٹی کہ بہ منی دروازگ تک بہ برسی، گوما دچار بکپی، من آئیا چی راضی ببیاں، تو آئیا را دگہ صورت نیست سوائے اشیا کہ رسول اللہ سنتانی سر عمل بکن۔ حضور فرمائنی موت وقتا گوشتی، وتی وفات وقتا گوشتی، دنیا رخصت بیگ وقتا گوشتی، ترکت فیکم امرین، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما۔ من وت و روگا، لیکن پشتا وتیگا ما دو چیز یلو دیگا، دو زنڈی نعمت و دولت من یل دیگا، داں کہ شما ای دوینا را مضبوط دارتا۔ فرمانی تی شما ہرگز گمراہ بیت نہ کنے، بل اشان اگر شما یلو دات تو شما گمراہ بے، راہ گار کنے۔ آ کجام دوئیں چیزاں؟ فرمانی کتاب اللہ و سنتی، یکی اللہ قرآن، یکی منی سنتی۔ یک دستی قرآن بکا، یک دستی حدیث بکا، تو کدی گار نہ بی۔ آخری وصیت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ تو امت سرا فرض ہے کہ آ وتی رسول ای حق ادا بکنتے، آ حق چی؟ اطاعت، فرمان برداری۔ رسول اطاعت و رسول فرمان برداری تاریخ پیش دارگیں کہ ہر ودی کہ مسلمان رسول اللہ کجام یک خبری گڈتا، اللہ رب العزت آئین سر مصیبت دیم داتا۔ تاریخ پر رہے۔ ای ودی وقت نیستی کہ ما اگر ہم یکین چیزا را بیان بکنا ہم کہ کجا کجا جاگہ پیغمبر حبرش گڈتا، چی حالت شانی سر کپتا، بس صرف دو مثال دی شمے دیمک بیان کنا۔ دو مثال۔ جنگ احد، میدان احد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیان ترتیب دے گئے۔ چیزی تیر انداز یک کوہ سر نادینتنتے کہ ای پشتی کوہ شما بنندے۔ جنگ نقشہ توری فتح صورت ظاہر بی بی، توری شکست صورت، شما ای جاگہ یلو مدیت۔ ای حکم دا واجہ کہ مارا شکست بی بی یا فتح، شما وتی جاگہ یل نہ دیے۔ ای حکم دے گا رند جنگ شروع۔ جنگ توکا اللہ رب العزت مسلمانانا فتح دا۔ کافر تچگا لگتا، سلاحاں دور دیگا لگتا، چیزانا دور دیگا لگتا۔ مسلمان اشانی رندا پیداگا لشکر اور اشانی دور داتگی چیزانا چنگا۔ آ کہ کوہ سر نشتے تا، اے بابا برے ما ہم روی چیز میزی زیری، ما ہم ایر کپی، نی وہ فتح بیتا جنگا و تچگا۔ یکی ءَ گو کہ بچا مارا واجہ ءَ چے گوشتگا کہ فتح بی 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 ایر مکپے، شکست بی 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 ایر مکپے۔ لہذا مارا حکم رسول تابعداری لوٹی، ما وتی جاگہ بنندے۔ گوشی واجہ انچو میں ترسینگ واسطہ گوشتا کہ اگر فتح بی بی ایر مکپے، یہ ترسینگ واسطہ۔ مقصد ہمشی کہ شکست وقت ایر مکپے۔ نی وہ فتح، نی وہ جنگ ہلاس ہے۔ ایر کپت۔ ایر کپتاں حکم رسول پروشتش۔ رسول حکم پروشت۔ پہ زانتش نہ پروشت، وتی غلطی آچی، وتی سمجھگا چی۔ دل نیتش خراب نہ۔ ایر کپتاں نی کہ روگا لگتا لوٹمار کنگا۔ ہمیں کافرانی لشکر توکا یک شخصی ہستا خالد ابن ولید، دنیگا مسلمان نہ بیتگت۔ اشی نظر کپت کہ آ پشتی نیمگا کوہ خالی کی۔ اشی چیزی کافریں لشکر وتی زرت، پشتی نیمگا چہ مانترت ہمے کوہا چہ، کوہا چہ مسلمان خبر نہ۔ پیغمبر سمجھت کہ مئے پشت مضبوط ایں۔ آ تیر انداز ما نادینتگاں، کسی آ پشتا چہ بئی جنت گلیننت۔ پشتا چہ فکر نیست واجہ را۔ آئی چی خبریں کہ شت کوہ یل داتا۔ چنانچہ ہمے کوہا چہ سرکپ ایر کپا، نی پشتی نیمگا کہ مسلمانانی سر حملہ کنا، مسلمان وہ گھبرائنا، حیران بے کہ ادا چہ کئے مئے گورا حملہ کرے، چکا ترینا دگندنتی کہ بیا ری لشکر پیداگے پشتا جنگے مارا۔ آ لشکر کہ کافرانی تچگا، آیاں دی ہو مئے لاتی برات پشتی نیمگا چی اتکگا مسلماناں جنگا، آ تچگا اتاں پر دیمش ترینت مسلمانانی نیمگا، مسلمان بچا بس اتاں، اے نیمگا بھی لشکر کافرانی، اے نیمگا بھی لشکر کافرانی، شکست رسے مسلمانانا۔ ہمیں جنگ توکا رسول اللہ دندان مبارک شہید۔ 72 صحابی شہید بی، حضرت امیر حمزہ ڈولیں مردمی شہید۔ یک حکمی جناب رسول اللہ پروشگ چنچو نقصان رس۔ یاد بکا عزیزان محترم، اطاعت رسول فرض۔ یک واقعہ من گوشت، دومی واقعہ حضرت عمر فاروق زمانہ ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلیفہ ہیں۔ آئی دور خلافت توکا ہر نیمگا اسلامی لشکر فتوحات کنان رواں۔ ایران فتح بہ گئیں، مصر فتح بہ گئیں، شام فتح بہ گئیں، بیت المقدس نیمگا فوج روگایا۔ ہمیں پیما بیت المقدس وقتی کہ محاصرہ اش کو، کافی روچ گوست، اشاں کلات پچ نہ کو۔ کلات توکا نشتگاں، دروازہ قلعہ بند ہے۔ اشاں نبشتہ کو، اے امیر المومنین، انچو روچ ما نشتگیں، ما دنیگا کلات فتح نہ بئیگیں، ما و سک پریشان ہیں۔ تو چشکن زنا ما دم برتگیں، دیگہ نوکیں فوج تازہ دمیں دیم بدے تاکہ آ جنگ بکناں۔ ما شرا دم برتگیں۔ خط کہ رو رسی واجہ ہارا، واجہ وانیتی فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جواب لکھی کہ ما فوج دیم نہ دیاں۔ شما چی سمجھے زانا مرچی تک کہ اسلام آرا کہ فتح نصیب بیتا پہ فوج زورا چی؟ پہ سلاحانی زورا چی؟ نہ، مارا اللہ مدد گون بیتا، معلوم بی خدا مدد رکتا۔ شواز بکنے بچارے، شاید کہ شما منی رسول یک سنتی ترک داتا، شاید کہ شما منی رسول یک سنتی یلا داتا اور ہمائی سزائیں کہ بیت المقدس فتح نہ بیت۔ عزیزان محترم، خط کہ رسے شانا، گوشی بلے لین بندے بوشتے۔ درستاں صف بست اوشتاتا۔ شواز بکنے گوشی نی۔ سنتاں یتی جست بکنے، فلاں سنت کتا نہ کتا، فلاں سنت نی، ہم جاگہ در بگیجے کہ کجا سنت پش کپتا۔ یک دگرے جست کنے، اچھا، آ زمانے توکا فرض سوالی پیدا نہ بیتا، کسی فرض ترک بدا۔ مرچی و مسلمان پنچ پنچ نمازانا ہضم کنا، قضا کننتے، درد سرے، سرے بھی دردش نہ کن۔ پرواہ نہیں۔ آیانی سنت بیت قضا نہ بیت۔ نی جست بکنے کہ سنتی بلکہ پش کپتا، تر شواز کنا، شواز کنا، شواز۔ بس دے دیر یا چہ رنگ درت۔ ہاو، ما چیزے روچے دزماز گرگ وقتا ما مسواک نہ جنے، دندن نہ جنے۔ دندن جنگ بھی سنت رسول ہے۔ ما دندن یل جنگ یل داتا ما۔ گوشی بلے ہنی ہمیں سادہ سنت زندگ کنے۔ کرو بزیرے آپا پر بکنے، بنندے دزماز گرگے واسطہ دندنی دندنی بزیرے، وتی دنتانا لگا چے سنت زندگ کنے۔ درو لین سر نشتا۔ ترتیب سر فوجی لین سرا۔ کرو دیمیں تے دندنش گونی ہیا گل گلیں تو ایہ دنتانے مالگ و لگاشگیں کہ ای ہمیں سنت واقعی ترک بیتا۔ آ برزا چہ کلات سرا اوشتاتگاں چوکیدار چارگاں، گوشی مرچی مسلمان دگہ مقامی کنگا۔ ما ہچبر نہ دیستہ اشانا۔ ایشی جانا لرزگی کپت۔ چوکیدار شو وتی افسر گورا، گوشی بیا مرچی مسلمان بگڑتگاں۔ مرچی مئے خیر نہ۔ چی چیا؟ چی دم برتگاں ماہی گوستہ اشانا۔ مرچی ای وتی دنتانا سوہان کنگا ہیں۔ ای دنتانا سوہان کنگا ہیں۔ سوہان کنگ دنتانا تیز کنا۔ مرچی معلوم بی مارا ای دنتانا نی گوما سندنت ورد کچئی۔ گوشی نا، گوشی لانچی برو بچارش۔ افسر کہ کئے چاری دگندی ہو، ہیا لگاش کئی۔ گوشی بابا چون کنے؟ گوشی بلے، اسپیتی جنڈیا بدار برزا، بگو بابا مارا مورتا، ای کلات، ای شہر، ای دروازگ، ای ملک شمے گے، مارا مگوشے مور۔ ادا سنت رسول زندگ بی، اودا شہر فتح بی۔ تو عزیزان محترم، ہر وھدی کہ مسلماناں سنت رسول کہ ترک داتا، یقین بکنے آیانی خدائے نصرت مدد بند بیتا۔ مرچی ما شما سنت و سنتی، مرچی ما شما فرضاں ہنچو ہضم کنگیں کہ باکارگی بھی نہ جن، سر بھی مئے درد نہ کن۔ عزیزان محترم، تو بہرحال تو اے مزنیں اہمیں چیز ہمیشی کہ مردم اطاعت رسول بکن اور اطاعت بیت نہ کن، فرمان برداری، اچھا، حبر دگری زیرگ، وتی نفس خلاف روگ، آئی حبر زیرگ، تی دل نگوشی و زبردستی، اے بیت نہ کن، دانکہ ترا آئی گوما محبت مبی، دانکہ ترا آئی گوما عشق مبی، محبت مبی۔ مردمے کہ مردمار دوست بیتی نے، آئی ہر حبرے آرا قبول کن۔ اور آئی حبر مردم گڑا گران بھی معلوم نہ بی۔ پمشکا دومی حق واجہ چیئے کہ واجہ گوما محبت بکنے۔ واجہ را دوست بدارے چہ ہر چیزا چی زیادہ، چہ ہر چیزا چی دیما تر بکنے تی۔ ترا را وتی جند دوستیں، ترا وتی ساہ دوستیں، ترا را وتی چک دوستاں، وتی جنین دوستیں، مال و اولاد دوستاں، ٹھیک ہیں، بلے دوستاں، لیکن فرمائنی اے درستاں چی دیما تر من محمد را بکنے کہ من شمارا درستاں چی دوست تر بکن۔ نہ جب تک کٹ مروں میں خواجہ یثرب کی عزت پر، نہ جب تک کٹ مروں میں خواجہ یثرب کی عزت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ دگہ یکے گویا کہ عاشق رسولی گوشگے، فرمائنی تی کہ اگر یک مردمے دل توکا محبت رسول مبی، آئی ایمان کامل نہیں۔ فرمائنی تی، عشق محبوب خدا اے دل جسے حاصل نہیں، عشق محبوب خدا اے دل جسے حاصل نہیں، لاکھوں مومن ہو مگر ایمان میں کامل نہیں، لاکھوں مومن ہو مگر ایمان میں کامل نہیں۔ چنچو محبت گوں واجہ گوما ببی، خود واجہ وتی جند زبانا چی گوش بدار، منی رسول چی گوشگئے۔ فرمائنی، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور فرمائنی تی، شمے توکا یک مردمے آ وقت تک کامل مومن بیت نکاں، تا وقت تک کہ آئی دل توکا منی محبت چہ پت ماتاں چی، چہ چک و عزیزاں چی، چہ جنینا چی، چہ آئی وتی جند ساہا چی، دانکہ من محمد آئی دیماتر مبیاں، اللہ رب العزت گورا آئی ایمان کامل نے۔ اور زانے محبت، گیشی محبت معنی چیئے؟ یعنی مقصد اشی کہ ہر وھدی کہ یک جاگہے کہ رسول سنت سرا عمل کنگ کہ دومی نیمگا جنین محبتی، چکے محبتی، پتے محبتی، ماتے محبتی، اگر اشانی حبرا زیراں، رسول اللہ حبر گڈگ بی۔ اگر رسول حبرا زیراں اے ناراض بیا، نی تو امتحان سر۔ ہرچی کہ ترا گیشتر دوستی، گڑا تو ہما نیمگا لیٹے۔ اگر ترا رسول اللہ واقعی چہ درستاں چی دوسترے، گڑا تو گوشے اگر جنین ناراض بی پرواہ نی، چک ناراض بی پرواہ نی، عزیز ناراض بی پرواہ نی، برادری ناراض بی پرواہ نی، لیکن منی نبی ناراض مبی منا چی۔ اشیا گوشاں محبت، اشیا گوشاں عشق۔ زبان گوما گوشگ ارزانی کہ من عاشق رسولاں، لیکن آ عشق کہ استی ہما راہی کہ عشقا چی پریں، کنٹگا چی پریں۔ فرمائنی، عاشقی چیست بگو، عاشقی چیست بگو، بندہ جاناں بودن۔ عاشقی چیست بگو، بندہ جاناں بودن۔ دل بدست دگر دادن و حیران بودن۔ دل بدست دیگرے دادن و حیران بودن۔ عشق ہمائیں کہ تو وتی مرضی ءَ را فنا بکا، وتی محبوب مرضی ءِ توکا، ہرچی تئی محبوب مرضی ایں، تئی مرضی ہما بیگ لوٹی۔ وتی مرضی ءَ را تابع فرمان محبوب بکاں۔ اشی ءَ را گوشاں عشق و محبت۔ زبان ءِ گوما گوشگ ارزانے، عمل کنگ باز گرانے۔ لہذا عزیز محترم، نہایت ہی امید ءِ گوما، یقین ءِ گوما، شوق ءِ گوما، محبت ءِ گوما وتی دستانا سخی ءِ دروازگا چست بکنتاں اور دعا بلوٹتاں، انشاءاللہ خدا مئے گو شمئے دعایاں قبول کنت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين، وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين برحمتك.